وش اتک کناں گلی راج یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ، ما شمئے ہوسٹ مومل زینب۔ مارا جوائن کتا پروفیسر رمضان بامری صاحب ءَ۔ شما شری ءَ سرپدے بامری صاحب ءَ چہ اور آئی ءِ خدمات جو آئی ءَ کتاب لکھتگ ءَ بلوچ راج ءِ واستہ، بلوچ ءِ زبان ءِ دیمروئی ءِ واستہ۔ آئی ءِ گوما گپ ءُ تران کنیں کہ مبارک قاضی صاحب ءِ چہ مجسمہ جوڑ کنگ کافی، مجسمہ جوڑ کنگ بھی یک باز شریں سوچے کہ آئی ءِ یاد ہمک وہد ءَ تازہ بہ بی، لیکن مارا لانگ ٹرم چارگ لوٹی کہ مبارک قاضی صاحب ءَ چہ دیمتر ءَ مئے جنریشن چے فائدگ چست کت کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام بانک۔ واجہ باز باز منتوار شما مئے پروگرام ءَ اتکے۔ واجہ مبارک قاضی صاحب ءِ واستہ چی صرف یک مجسمہ بنائینگ ءَ چہ آئی ءِ حق ادا بی؟ کہ اے گپ ءَ شما چے وڑا گوشئے کہ مجسمہ ءَ، قاضی صاحب بلوچ ءِ دل ءِ توکا زندگ ایں۔ آئینی فکر ءِ تہا، آئینی ہمے بلوچی لبزانک ءِ توکا قاضی صاحب نمیران ایں۔ و قاضی صاحب ہما مردمے کہ نہ تھنا یک شاعرے بیتہ، بگندے آ سرجمیں زانتکاریں انسانے۔ من سرجم اے واسطہ گوشاں، اے ہاترا گوشگا ایں، قاضی صاحب بلوچ ءِ تبا زانت۔ و قاضی صاحب ابید چہ یک شاعرے، یک ردانک نبشتہ کنوکے و یک جوانیں تفکر و سوچ داروک یک انسانے بیتہ۔ و قاضی صاحب ءَ ما اے ہبرا مجسمے محدود کت نہ کنیں، پرچہ قاضی صاحب تیوگیں بلوچ ہر کجا نشتگاں، آ تہ کہ تیوگیں بلوچستان ءَ نشتگاں، سرموگیں سرزمین ءَ، آ خلیج ءَ نشتگاں، آ یورپ ءَ نشتگاں۔ اگاں گوں زبان ءَ آیاں حب و واہگ است، یا اے من بگوشاں کہ قاضی صاحب ءِ مردماں اگر بلوچستان ءَ کسے ءَ گوں زانتے است، آ قاضی صاحب ءَ ہچ وڑ بے حال کت نہ کن۔ نی دومی گپ شمئے ایش کہ من آیوکیں پدریچ، مئے نیو جنریشن قاضی صاحب ءَ چے وڑا پجا کاری یا آ چوں متعارف بیت؟ قاضی صاحب ءِ ہمے کتاب نبشتہ کتگیں ہمے کتاب انت، ہما کہ آئی ءَ شاعری کتگ انت، آ وت یک منی ہیال ءَ یک بلاہیں مڈی یے پہ قاضی صاحب ءِ پجار ءِ واستہ۔ و قاضی صاحب ءِ واستہ آیوکیں وہد ءَ من ہمے گندگ ءَ آیاں کہ انسٹیٹیوٹ جوڑ بیان، یقیناً جوڑ بیت کت کناں، آئی سرا ریسرچ و پی ایچ ڈی کنگ بی و یقیناً بیت کت کناں، چیا کہ قاضی صاحب یک ہمہ جہت شخصیتے۔ آ تھنا من پیسر عرض کو، تھنا یک شاعرے نہ، آ سرجمیں زانتکارے و سرجمیں بلوچ ءِ تب ءَ زانوکیں مردے بوتگ۔ جی۔ بامری صاحب، ما گندیں کہ سرکار ءَ ادا باز نزوری استاں کہ اشانی ڈاکیومنٹیشن ءِ واستہ یا ریکارڈ جوڑ کنگ ءِ واستہ چوئی خاصیں گامگیج زورگ نہ بی۔ ما گندیں کہ وہدے جب یک آرٹسٹے بہ بی یا مبارک قاضی ءِ وڑیں مردمے بہ بی، آئی ءِ بیرانی سرا ٹویٹ و کننت، لیکن کوئی انچیں سٹیپس نہ زورنت کہ آئینی جو کار بوتا آ ڈاکیومنٹ کنگ بہ بی یا آن ریکارڈ بہ بی۔ ما گندیں فنڈز بھی بینت کلچر اور ڈیولپمنٹ ءِ واستہ، آ پراپر یوز نہ بینت۔ بالکل بانک، اے باز یک جوانیں گپے شما کت۔ ما اے گپ ءَ مدام کوکار سلوات کنیں، ما مدام اے گپ ءَ جیڑیں کہ مئے بلوچ راج ہما کہ زانتکاراں، شاعراں، ادیباں، آرٹسٹاں، یا ایون کہ بلوچانی ہما کہ بلوچ میڈیا بہ بیت، ہر ڈولے کہ ما گندیں کہ آ بجٹ کہ کلچر ڈپارٹمنٹ ءَ ایر کتا، آ کلچر ڈپارٹمنٹ اے فنڈ ءَ وتیگا ہما وتی، ما گوشاں کہ کور وتی وتی ریوڑیاں بہا کن، وتی وتی مردماناں پروموٹ کن، آ کنت۔ بلے بلوچ کہ حقداریں مردماں، آ کہ شاعر و ادیب و زانتکاراں، آ کسمپرسی حالا زند گوازینگا ایں۔ قاضی صاحب ءَ اے چیز ءِ ضرورت نہ بیتہ کہ سرکار آئی ءَ سپورٹ بکا۔ قاضی صاحب ءَ بلوچ راج آئی واسطہ بس بیتہ۔ و قاضی صاحب مردماناں، بلوچاناں عزت و شرپ ءَ کہ داتا، آ چوشیں صد گورنمنٹ بھی آئی دات کت نہ کنت۔ آ عزت کہ قاضی صاحب ءَ بلوچ راج توکا استے، منی ہیالا قاضی صاحب اے ہبرا وت ہم وتی زند ءَ ما ہمے وش ءِ توکا وت قاضی صاحب پروگرام کتا، ما لوٹائینتا، لائیو پروگرام کتا، منی جند ءَ ہمے من جست کتا، قاضی صاحب، اے سرکار وہدے کہ شمارا سپورٹ نہ کا، شما چے مارتاں؟ آئی ہمے گپ بیتا، او چی سرکار نہ کا، من سرکار ضرورت نہ۔ ہاں، البتہ سرکار حق ایں، باید بکنت، چیا کہ کلچر ڈپارٹمنٹ یک فنڈے است، بلے در حقیقت ما اے گندیں کہ قاضی صاحب ءَ اے چیز کدی نہ مارتا کہ سرکار من دست ءَ دراج بکا سرکار واسطہ۔ نی من اے گندگا کہ مئے بازیں انچیں شاعر، ادیب، زانتکار ہستاں کہ آ حقداراں، باید سرکار آیاں سپورٹ بکنت۔ چونکہ ما گندیں ہنی واجہ بیدار صاحب بیمارے، و بیدار صاحب واسطہ بکن۔ پیسرا ما دیتا کہ واجہ مراد ساحر بیتا، گنی نقش ما گپا بکناں، یا ما دگہ بازیں شاعر، ادیب، دانشور مئے بوتگاں۔ بلے اے ہبر گلہ ہستے، مئے ہما زانتکاراں کہ ہما کہ صاحب مسنداں، ہما وزیر و گزیراں، و باید آ اے کارا بکناں نا۔ تو ایشی ءَ نی منی ہیالا کہ من گوشت نہ کناں کہ ما آیاں متعارف بہ کنیں۔ قاضی صاحب متعارف کنگا چہ دیمترا بوتا۔ قاضی صاحب یک انچیں ہستی بوتا کہ سرکار نہ، منی خیالا ہر مردمے اے زانتا۔ اے دگہ گپے کہ مردم قاضی صاحب ءَ گوشاں کہ جی قاضی صاحب گوشی بوتا، دیما گوشتگی، کسی پرواہ نہ کتی۔ اے تو ہر شاعر کارے۔ تو غالب ءَ بچارے، غالب ءَ چے کتا؟ ہر مردمے دیم پہ دیم گوشتا۔ تو قاضی صاحب ءِ صفت کہ ہستا، اے کسی جسے محتاج نہ انت۔ آ پدا دیمتر من بگوشاں قاضی صاحب ءِ شاعری ءَ، اے یک انچیں شاعری بوتا، آ لبزانی محتاج نہ بوتا، بلکہ لبز وت آئی ءِ دیما دست بستہ اوشتاتہ بوتگا کہ منا کارمرز بکن۔ شاعر لبزانی شوہاز کنگا و آنی پٹ پول کنگا و وتی شاعرانی توکا آرگ ءِ واسطہ محتاج بوتگاں، بلے قاضی لبزانی محتاج نہ بوتا، پرچہ قاضی بلوچ و بلوچی بلوچستان ءِ ہما پسگ بوتا کہ آئی وتی حق ادا کتا۔ نی منی نیو جنریشن قاضی گندے سرا۔ کہ یورپین ملکانی توکا بھی بلوچی لٹریچر توکا، جیسے اگر ما سویڈن ءَ بھی بچاریں، بلوچی لٹریچر توکا انٹرسٹ زورگ بیگے، لیکن مئے وتی ملکا یا ما گوشی بلوچستان ءَ ادا آ پراپر جیسے انٹرسٹ زورگ نہ بیگے۔ آ ہبر تئی صحیح ہے، مبارک قاضی صاحب ءَ سرکار ءِ ضرورت نہ بوتا، لیکن مئے ملک ءَ، مئے قوم ءَ، مئے راج ءَ بھی صرف یک مبارک قاضی نہ، مئے ملک، راج ءَ بازیں مبارک قاضیانی ضرورت ہے، چیئے کہ مئے لٹریچر انگت اچو ترقی نہ کت، ہما رنگ ءَ باز کار دیمتر ءَ بھی کنگی۔ سرکار جو ہما اسکیل ءَ کت کن، آ اسکیل ءَ ما شما و کت نہ کنیں نا۔ گڑا ادا کمو ہیمرنگ شما نہ سمجھے ضرورت ہے؟ بانک، من ترا عرض کو، من مبارک قاضی اگاں ضرورت نہ بوتا، بلے مرچی ما گندے واجہ بشیر بیدار ءَ ضرورت ہے، ما گندے واجہ منیر مومن ہے، واجہ دوستیں مئے دگہ بازیں شاعر ہست، آیاں ضرورت ہے، بلے کہ وہدے کہ گوشاں نا کہ مدئی سست گواہ چست، وہدے کہ تئی سرکار ءِ کہ انٹرسٹ ءَ نہ، آئی ترجیحات توکا نہ، تو چچو را سرکار نوشتہ کتا؟ مئے مردماں سرکار مدام ٹوہینتا، مدام فورماں تو گوشتا، بلے سرکار ءِ گوشا مورے نہ وا۔ من ہمے گپا کناں تا قاضی ءَ اگاں یورپ ءَ مردمی زانگا آیاں، حقیقت ءَ اے بزانے قاضی ءِ شاعری ہما بستار ءَ داریت کہ مردم آئی ءَ وت محتاج بوتگاں کہ برو قاضی کرا۔ مردم بلوچانی اے گلگ بوتا کہ مئے کتاباں کس نہ زیری۔ قاضی واحد شاعرے بوتا، آئی ءِ کتاب ءِ چاپ کنگ ءَ چہ پیسرا ایڈوانس بکنگ بوتا۔ پبلشر وت اتکاں قاضی لوگ ءِ دپا کہ وتی کتاب ءَ بدے، ما ای چاپ کنیں۔ تو من اے زاناں قاضی ہما مردم بیتا، بلے بدبہتی چے قاضی بلوچ ءِ توکا پیدا بیتا۔ قاضی اگر مرچی دگہ قومے توکا بوتیں، مرچی آزمان ءَ سر بوتگا۔ یقیناً بلوچ ءَ وتی ہم کسر نہ کتا، بلوچ ءَ قاضی احترام داتا، قاضی ہر چی کتا۔ بلوچ ءَ وتی چماں چہ دیستر بیتا۔ داتا، راج ءَ بالکل آئی ءَ احترام کتا اور آئی ءَ ہما عزت داتا، ہما عزت ءِ آئی حقدار بوتا۔ واجہ باز باز منت وار شما وتی قیمتی وقت کشتے اور مئے پروگرام ءِ تہا اتکے۔ اے بیتا بامری صاحب پروفیسر، شما یہ گپ و تران اشکتے، مبارک قاضی صاحب ءِ بابت ءَ یہ گپ و تران کتا اور اے بھی گوشتی کہ بازی انچی آرٹسٹ ہستاں جو آئی ءَ مینشن بھی کتا وتی گپ و تران ءِ توکا کہ آیاں نا انی بھی سرکار ءِ جو استے اٹینشن ءِ ضرورت ہے۔ اگر وقت ءِ سرا آیاں اٹینشن دیگ مہ بی، گڑا رندا بس ما ٹویٹ ہی کت کنیں اور جو استے ٹویٹاں چہ کوئی فائدہ نہ رسی اور صرف ٹویٹ کنگ اور دل پدردی درشان کنگ ءَ چہ ہچ نہ بی۔ اگر ما لوٹی کہ مئے لٹریچر ءَ ہما ترقی برسی جو ہما ترقی ایدگہ زباناں نہ رستا، گڑا ڈاکیومنٹیشنز باز ضروری۔ انچو ایس اقبال صاحب ءَ بھی گپ کو کہ انسٹیٹیوشنزانی ضرورت ہے، انسٹیٹیوشنز ہما کہ ریسرچ کننتے اور جو ہما مبارک قاضی وڑی جو شاعر آں، ادیب آں، آیانی جو کانٹینٹ اودا ایر بیتی، گڑا آ آؤکیں پدریچ ءِ واسطہ بھی یک ریسرچ اور یک ریفرنس ءِ کار واسطہ استعمال بیت کنتے۔ اور جب تک ما ڈاکیومنٹیشنز ءِ نیمگا نہ روئے، گڑا تب تک ما ترقی یافتہ زبانانی توکا شامل نہ بئے۔ اگر انچیں مجسمہ جوڑ کنگ بہ، مجسمہ ءِ گونا اور باید اے سرکار یک مزنیں اسکیل ءِ سرا مبارک قاضی صاحب ءِ نام ءِ سرا انچیں انسٹیٹیوشنز یا آرٹس کونسل وڑیں انسٹیٹیوشن جوڑ بہ کنتے، ہمودا کلچرل ایکسچینج، کلچرل ریسرچ، اے درو چیز بہ انتے۔ باز مارا ضرورت ہے وتی راج ءِ واسطہ کار کنگ ءِ، وتی زبان ءِ واسطہ کار کنگ ءِ، چیا کہ زبان جب زندگ بی گڑا راج زندگ بی، زبان مری گڑا آ راج، آ قوم بھی نہ بچی۔ مئے پروگرام ءِ وہد بوتا ہلاس، نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت، اللہ میارے۔